سلام و دروت و دراہ بات گلیں راج۔ اے ویڈیو ندریں خاص مئے وتی دیوان، واجہ علی جمعہ زامرانی، واجہ بشیر پل، واجہ حکیم چہ لندنا اور واجہ برات کریم لاچار اور غفور پل اور واجہ محمد مصطفی ناما۔ سلامت بات ئے، اللہ شمارا وش بکن، سلامت بکن۔ تو مرچیگی مئے ویلوگیں، خالد تگرانی ءِ گند و نند اور ما ہمشیں تیاری کنگا ایں۔ تو منی ہمراہ انت منی ناکوزاتک محمد بلوچ اور ما ہمشیں چہ دازنا درکائیں اور رویں واجہ خالد ءِ گند و نندا۔ تو واجہ خالد چہ مسکتا اتکا، مئے دوستی مردمی اور شمئے ہم دوستی مردمی۔ سلامت بات ئے۔ ما ہمشیں چہ دازنا سفر بنگیج کتگ اور کمکے تمپ ءِ نظارگے شمارا پیش داشت اور دیما چاران بیت و انشاءاللہ گوں خالدا ہم دیوان بیت۔ سلامت بات ئے۔ سلام، سلام، گلیں چاروکاں۔ اللہ شمارا وش سلامت بکن، اللہ وشیانی منگیرا بکن۔ اشیں بھائی خلو جانی، ما اتکگیں ما پکنکیاں گونڈیں۔ اور خلو جان چارگا ما گوں اتکگاں۔ تو ما گونڈ کوئی پکنکاں بیان شمارا نظارگاں۔ گڈ مرگا ایوکو تانا۔ سلام گلیں چاروکاں، من و محمد البلوشی ہمشیں پکنک ءِ کارا کنگا ایں۔ ٹماٹر، پیماز بگر بدار۔ اور انشاءاللہ مئے ارادہ چی کہ وہ مرگاں بہ پچیں۔ وشیں اندازی ہم۔ بارے چی۔ نا، مہربانی نا۔ ورے آس روک انت اور برانی ہمدا جوڑ بیت۔ شہزاد جان، باریں حال کن چونا امارات؟ امارات وشیں بلے او۔ مئے واسطہ نہ وش۔ نہ وشیں۔ ملک چون؟ ملک ماشاءاللہ۔ ہاں۔ ملک۔ وتی ٹیم، واہ۔ واجہ چاچا جان، چاچا الیاس جان ہم مئے ہمراہ انت۔ ما اتکیں بکم، یعنی پرانی و پکنک و وشیں دیوان و مرچی جمعہ ہم آدینگ روچ ہم شمارا مئے طرفا مبارک بات۔ چاچا جان تو وش جوڑ ئے دگہ؟ اللہ ترا وش بکن۔ شما واجہ ما واجہ گوشی پیرین ہر وڑا دیما کن پیرینا۔ چاچا جان مارا اشیں سوج دیگا کہ وقتی طریقہ، شیکان جنگ طریقہ ایں چاچا۔ چاچا الیاس جان، منی دوستگیں ناکوزات محمد جان سوج کنگی۔ تو انشاءاللہ وشیں طریقہ ما شیکان جنیں بلوچی۔ چاچا جان، ایشی چی گوشاں؟ یعنی ایشی کجام طریقہ گوشاں؟ ای چی کجام؟ بلوچی وجہ گوشاں جی۔ کباب۔ یعنی کباب۔ کباب۔ چاچا وتی وقتاں کباب شوقیں شوقیں اڈ کتا۔ ایشیا گوشاں بلوچی ءَ کباب۔ اور کباب انشاءاللہ تیار بیت، تو مائی، یعنی مئے ور آں اودا جتا، یعنی روکیں ور۔ ور، یعنی یہ ور تو چیرا چیا ریک ہے، ناکو پچ کنا، مثلاً ریک چی چیز، ریک پچ کنا کہ یعنی پدا آگوں آکا ہور مبی۔ شرتریں حال دو وفاداریں کچک۔ اللہ شمارا وش سلامت بکن۔ ہمیشیں یعنی زری، عربی اشی حالت چیشاں؟ المونیم مئے دپا نیتی۔ گوں مئے پرانی آرتا۔ انشاءاللہ شمارا پرانی ہم پیش دار۔ اشیں، یعنی پرانی اے طریقہ اشیں تیار بیگا۔ شوقیں وڑیاں۔ تو نیت شک میں یاد جگ کنیں پرانی، بلے میں شک ذریعہ اے لام کسان۔ تو ما یعنی دو شکلے دیں، دو پرانی اڈ کنیں۔ کاربان گنج و ہزانگ مردمے، مردمے، مردمے۔ باش، یعنی پرانیا اے وڑا ایر کننت اور نو اے وڑا، یعنی پدا اشیا بار دیں۔ گلیں چاروکاں، اے اللہ شمارا وش بکن، سلامت بکن۔ اے شین ریکان توکا بوت اور ما یعنی شریں اندازیا اشکراں یعنی سرے دنتی، باز وشیں اندازیا۔ تو اے وت، اندازہ ناکو چیچکا تیار بی؟ 10، 15 منٹ توکا انشاءاللہ۔ گلیں چاروکاں، ما یعنی زبردست انجوائے۔ تو ملک ءِ مئے حال بلوچستان ءِ گیشتریں علاقہ ہمے طریقہ مثال اڈ کنن تو شوقیں اندازہ یعنی باز انجوائے بیت۔ شیا بلوچی تکہ کباب گوشاں۔ شیا تکہ کباب گوشاں۔ واقعی ای شوقیں گپی شہزاد جان آجا۔ شیا تکہ کباب گوشاں۔ اور آ تو ڈنی خلیج دیتے ہیں، آ چو ترگا ہیں۔ ادا ما مجبور ہیں، ما آئی دست سرا چو بترینیں و ای دیما واجہ تکہ واقعی۔ بلے چہ ڈنی ملک ایشی مزہ گیشتریں۔ ایشی ٹیسٹ دگری، ایشی اشکر بو لگی، ایشی مثال ہاک بو لگی، ای باز وشتریں۔ چاو دیگا۔ سلامت بات۔ ہمشیں گلیں چاروکاں مئے پرانی و وشیں اندازے اور مئے گل بلوچاں تکہ کباب ہم تیار۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سہر، سہر، ماشاءاللہ۔ کسا ندیاں کو ایک وراں۔ بیا نی، بیا، بیا۔ ہمشیں گلیں چاروکاں، ما شمارا گوشتگا کہ واجہ خالد تگرانی گونڈکیں وہدی و سہتی آتکگ ات اور ہمشیں واجہ خالد تگرانی رسینگا ما رویں تربتا و انشاءاللہ دیما جہاز اتنی۔ سلامت بات ہر کجائے اور دیما ویلوگا بچارت تو انجوائے کنت۔ ہر کجائے وتی خیالا بدارے گت۔ اللہ میار۔